برسي بالجين جا دو دعو سلق محقاق له وعالينا اي وحاق يوحي وحلي لهذا سلدف سلق انو دينتوا سلق دينتين هدا اركت لو مكانيزم اقول انت لابا حالت معنا لابا حالت اقول لمن اي وعالوك اللي يقانا كان اوحن اما او دران كبلاو ونكروزيس كان او معقول سن او جيركا باهيديس كجوابو تك ابابتوسي سوا اخياري لابدا محا امالينا واحبادا ان وامقشين مو محا اذين برا انتا نكوذها اوغلين مدمين اوغلين محايكو قلدو وين نكروزيس مركي الله نيدا هذا كسوكو هاي اولويس وا محاي باثولوجيكو ينو دعو نكروزيس محاسو باثولوجيك مين مين ابي عليه ويلي اولويز عليه اكعبسن اولويز ما علينا باثولوجيك واحد ميد كان واخا لنا هاي وا فيسيولوجيك اندا باثولوجيك عليه وصالو حسو قادي كرتي فيروس مركي لبربرنا فيروس مركي لبربرنا سيلو بربريا اما كانسر سيل ابابتو سيلو بربريا فيروس مركي ما فيسيولوجي بيا مايا فيزيولوجي جاب بدن لكن امبريولوجي مركل جو كارسيلس كلو باهنين ان لا بربريو اي مركل توبر تي سيل ما مو بابرتن مو مركل لا دي تي 3 تي 4 كوكو عاجل مقتا خلدما ما حال سمينا ديلا ببتوسا لو ديلا سوما نيغا ما حال الحلول يالين هاي اسوسيشن ديلو ويدي على هاي وحال الحلول لنا مر والبو ديستربشن كو ايمادو disruption ku imaado cellular hemostasis hore soo bartay mo cellular hemostasis tasaleeda disruption ku imaado cellular hemostasis tusaale ma soo qaaday wixii maadna sharciin soo qaad ischemia ischemia kala keenin karto hypoxia kala keenin karto اي بويزن نوكلا كيني كرو اي وخل مدك سو قا ما وجدين بروبليم كو حكي ما داي انذر بروبليم او كاي ما كان امام امريكا نيكا وخا لناي اسوسيشن كيس مركي لا هاد لا وا امبورتنت فور ديفلوبمنت على وخا امبورتنت وياه اما بتوس نو دعو important wuxuu yahay development markuu dhacay development macnaheedu waa embryology la wadaaya embryology waxba qaldama baa burburina waxba la soo dhisa waxba la sii burburina maanta oo dhan cell death aa dhacay wuxuu kale muhiim u yahay homeostasis jirka inuu physiological balance garo waxa ma u baahan tahay mar walba waxyaaba extra jirka ima si loo xaliyo apoptosis u baahan tahay sidoo kale waxa soo qaadi karta elimination of pathogen pathogen waa maxay virus oo kale bacteria oo kale jirka laga saaro aa u isticmaalna wajidan wa akareebin iyo tumor cells muhiim waa cancer cell markii la burburinayo maxaa loo isticmaalaa apoptosis ade hal cell waa inoo macna taas aleena ya اوكي وا واخنا المر بوبسي يا قفكم هنا فرد فاهمين على امبورتنت و هو ياي فور ديفلوبمنت كو هوميستاسيس فيسيولوجي على لابو اليمينيشن اوف باثوجين اليمينيشن اوف باثوجين ان واحد لو صار باثوجين مركا لهي وحيابا قشن جيرك منا سامينا لا ودا ان لا صار ايو تيومر سيلز سيل كمان جيرك ان كانسر اسكو بدلا اسلام مركا ولدلا هذه الدلو واي محي مانا كانسر اي مانا سيلو دلو دلو واي دي هل سيل واي نو محان جروب اف سيل ما و سنجل سيل وهل بربورينا اسكيس كليجيس الو قراعا كليجيس دي لبربوريو محالو ايقانا ابابتوس سيل اهان واذا مركز سيلك النوعيس او قلو وحالينا سيلك للحديريو وحالي ذا هاي مور سيلس على الحديريو مور سيلس معاك وذا اغياري
it means group of cell erag u fiican saas waaya more ka dhaay waxaan ka wada group group of cells ala xiriiriya cell isku group adjacent at ders awalaala amina group waa maqashay soo ma anagoo kala hadda inta fadhina group waana wixii anagana wada saameeyo kale waxa loo yaqaan necrosis waa laakiin wixii aniga kaliya isaameeyo idinkoona groupkeega aniga saameeynina waa apoptosis waa very nice daas waa marka waxa kana wixii kaliya ugu adag maxaa loo yaqaan waxa leedahay effect single cell wixii aniga weeyo waxa leena effect wuxuu saameeyna single cell ayuu saameeyna ya effect single cell apoptosis marka laga hadlayo waxaan dhaw waxaan rabaa inaad dhuxdaan oo kala sheegsheegi kartaan marka laga hadlayo selkan necrosis ku dhacay iyo selka apoptosis ku dhacay waxyaabo kala duwan jir cabirka necrosis markuu imaado waxa leedahay increase cell size halka apoptosis ma dhahay shrink way waxa dhahay degrees cell size are mujada let's go waxa leena necrosis barku yahay cell size ma ku dhacay increase ku dhacay cell ku waa weynana waa barra kadi u dhimaa markii la joogo apoptosis ma leena selki waxa leena shrink ku dhacay waa yaraana what marka la joogo mechanism ka u dhacay waa passive inaan xalaynaay wax oo wuxuu noqonaa marka jirka uu imaaday saameeyay si passive ku dhaca laakiin markii la rabo necrosis markii la rabo fiiri waxa la rabtaa bis cell injury reversible inoo imaado bis mar cell ka hadduu reversible imaado mu baahnid wax ku kiciyo inoo necrosis dhac mu baahnid automatic way dhagaa geli leh dalaqo waa ku jirtaa laakiin apoptosis cudur ma ka imaan soo u dhacana waxa u baahana wax in la kacsho taas waa marka energy isticmaala muxuu noqon doonaa marka active qodob kama fahdina qiyaare passive active waxa ka wada kan waxa dhehe cell injury aa jiray hypoxia aa jirtay cellular swelling aa dhacay DNA aa burburtay xaaladaas marka la joogo cell kasaab iska dhimanayo ma u baahna wax dilo سلس نكروس ساقلي لكن سل كان في عن قرحان فيروس ساقلي كانسر ونا قروا امبريولوجي على جو واحد الحاليه على الربا تي سيل او كلا لسو سارا هو هلا ان ديل على الربا سل كاس مرك ادا ديلو سيد مو با بروجرام سل ديث واي هذا كنت لغلو اسمع استعماله مرك انرجي استعماله ها استعماله سا انرجي استعماله هاي مر هدي سل كا او دينتو ما حالا سوده مر والب نجروس او دعاي ماشي وحنا كمرنين انفلاميشن لا سامر كو علينا كوسك مخو نقنا مرول كوسك مرول مخو نقنا كوسك وحنا هنا انفلاماتوري رياكشن ام انفلاميشن رياكشن تاسا لنا لكن نيكا امريكلي جو عابق عابق واحد ما جرو نو نو انفلاميشن no inflammation alena wax inflammation ma jiro necrosis markii la joogo cell plasma membrane ma ku dhacay cell membrane ma ku dhacay miimad dibaataa gaaris waa blebi waxa sa imaana waa macna waxa leenahay disruptive ku imaana disruption waxa ku imaana leenahay disruption ku imaana ninkaana ku soo haray cell membrane is intact waa انت اكتب على وضع ما بقى بقى ينو والتهاجية وانت اكتبها هاي ملفة من مرك انت ايه بضن وحكا المقدرين نو let's get started مرك نقروس عبان نولي Thank you.
هل ملوا بس ودريمي هل ملي تاجنتا لكن هدي لوك ولا على irreversible توك بلعبنا هدي لوك توك بلعبنا membrane damage على لا مرك irreversible هدي لوك ملا أوك بلعبنا سامن تورس وصلك إنه دلع membrane كيسو هو المرك يا ده إنه قر قابك سوا معنا لكن هدي لوك سل كان total بيكون دي irreversible واي مع سلام سلث واي معنا هدي مرت سلث وقلا هو الماركي معنا قنا نقولي إسابير أبلوسوف نقولي سالنا سانسوا شيء عندنا عشرة إس بربريك ساقوسوا شيء عندنا نجروز معانا محل الحديدية group of سلسوما وأنا باثولوجيك بدن أنا مر هدي أت نجروز برتيد ماشي قدام بيسو وحكرا عيسى acute inflammation أو آ سلايد كحيو آ وصو آ برندون أما جبتر كحيو acute inflammation على ده سو امر معانا نداي نكروسس كحورا انفلاميشن مالينو وحالي دي مركه مره هدو نكروسس امادو وحتى انت acute inflammation بروسس كامركم حو ياه وباثولوجيك ور مجرو عليه باثولوجيك و توتالي بهي ما نخن كرو فيسيولوجيك ما نخن كرو نكروسس كامركا غروبا لو قيبي وما قشن مو غانغرينوس نكروسس فاين نكروسس فيبرونوس نكروسس يا غاسوس نكروسس كيسيوس نكروسس اصحاب تسالا نكروسس كاس مركا مركي لك القيبيناي ما سيد عشر عادي قاهو لفت لك القيبينا عمل ما واحد لو كل قيبي ومخالك اي عشان سلس دنتانو وحال امريكا نكروسس مركا قيبيناي يا كلاسيفيكيشن لمركا كلاسيفيكيشن اوف نكروسس كلاسيفيكيشن اوف نكروسس ديبند اون على مارك اسكي الى ان كلاسيفيكيشن سمي مخي كو خيرنتا مورفولوجيكال ابييرنس مخي كو خيرنتا مورفولوجيكال ابييرنس علينا مخي كو خيرنتا مورفولوجيكال ابييرنس معان كودا ماشا وكجرو نكروسيسكا مخالكو ليه اريك الاستعمالك او ريفرنسي كانو استعمال واه ما هي جروس فيجرنا اريك لو يقانو ما هي كروس ايران فيجرز بيكوز صالو قال ودنيا ا نكروس كو دحاي فيريا قبل هيلي با لا سو غوي قبل كاس هيلي سو كانوا بيركي او كو دحاي نكروس سوف يقال نوعونك يا بانكريس كان نكروسس كدا سوف يجي نوعونك يا نكروسس فهمي سوف يركز يا سوف امرك حلنا اورجانيس سيدي برينكو كلا سوق قال نكروسس كدا نكروسس كيس نوع كلا ما قول لي يا سوف امرك حلنا سيدي وكلا صار صار نوعي نكروسس ادو هذا امتحانك هو كان ترى شن حب اللي حب ميديس عبه واسع محلو كلا سارا مورفولوجيكال ابييرنس اورجان قابو ايجيا كروس فيجر شيغان دنتي شيب كو يلانا قابو ايجيا ورغاز ما عدي شيب كان قال لمرك شيب ووري نمبر 1 ده شيب ووري ابرنين وحلو يقانا غوغوليتيف نيكروسيس ده على ده جوا كوليتيف شيب وورا واك امرك حالنا غوغوليتيف نيكروسيس غوغوليشن معاه حنجرويد و فيري نايس وحالدا اورجان كان ودمنا مركا فيريو وحو ليه حنجرو ليه غوغوليشن نيكروسيس لبا لو قيب ياسين غوغوليشن نيكروسيس او قيبنا لبا غوغوليشن نيكروسيس لبا قيب صدا وحالدا هاي بيل إيرت وعلى كل قيبيا بيل إيرت على كل قيبيا ميل غوغوليشن دعي كلر كذا عدا عداد يا شيء إيميل غوغوليشن دعي كلر كذا يا شيء
جدود يا شيء علينا. أرد أنت هذا محيك أبو سمين مركل اللي هي بقولتي في نجروس مركل اللي لحظة بقرا وحيك كل سمين يا بعو كل دوين جيسا بقرينا يا وحكة بضد حي وهرتا بقولش نجروس سوا ده سوا حالنا مركو لعه بقولش نجروس ريماين السيلشيب كو ريماين السيلشيب ماشي في الجوجليشن هكذا عاي وان نجروس نوعس سلك عصوت لمنا وحده لكن سلك شيب كيسة عادي وياه هدي سلك شيء عادي ياكل عادي نخكر أورجن كمان أورجن كمان كافيرس أصلاً إسك عادي لواه لكن وح قلدين كر أهان وح كدريمي يا ها وعك سمين واه وعك سمين نحلا بقرآن الله وعسيم كيكين صوبت كينتن وها محي أخياري إن سلك الشيب كيسو إلالي سلك الشيب كيس نورمال إنه هذا وحيو كحرنت علينا هاي بس بريسيرفيشن وحابت بادا أريقة وحا استعمالنا وحابت بادا علينا هاي جواغوليشن بروتينس وحابت بادا هاي جواغوليشن وحابت بادا جواغوليشن بروتينس يابت بادا وما هي بروتينات السيلة والجرائم لكن هي يا رماي يا نسأبير كنعا يا نسأبير كنعا نقول يسكال هذا لكن حلويها نقول يسكال ويا هذين ويني مركاكاس بحيكو اسمين لبضان بيل إرد waxay kismayeen horta cell code ama organ ki dibaartada ku dhacday shapekiis caadi u noqonaa sababta ku dhaw waa u burburi way inii way weydiin leedan mo hadana idii weydiyay jawaabta meesha qoran da why cell kan u burburi way because protein-ka gudaha ku jiraan ayaa he reminder oo degayaan gaas meesha waxaan dareemayna wax sawaay meel dhig uu ka xirmay oo kala waa iskiimi meel ay ku dhacdo kala waa ثانية وحي أبو رأي مرقا سل كان شيب كيس أورجن كيس إنو إلاشتو بكاوز بروتينة كبوحانا وحكا لما وحي إلالنا ما هانا وحكا لكم وضو ما يتكون ديري في عانتا مكودة هاي إلاي صوم كافي عام مكودة هاي رايب صوم كافي عام مكودة هاي لاغو حكي لي لي موغانا سل كي وري جيس لي موغاي حافظنا لكن قدهن إنسايد سل كي مركا في ريسيت بابا أو دارا بكاوز محاميس كالوماي وحالوماي إيشيغي يالوماي وحالو ما علينا هاي نوكليس كالو ما هول ماركي واكم الامتحان واحد هذا كوكينو يكو ريرين دعم باثولوجي تسوي تبسيط ما عقل واي شد شيء سحق وشيء قال شد حدود المصحة أنا متكم إذا أبانا وليها نميل هلو اسكت جرا دو أنت عن مركا أورجانيسك أنت عن كل أورجانيسك واي وحي لا ذا أني أورجان أو إسكيمي كل كو أني أورجان أو كل ها استان تهاد الشيء جاي ما أنت أسكت درسه أنت هذا أول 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 ما هذا استان تهاد ريمان سير شيء بأورجان كي غوغوليتي بروتينس كيو منها أيجان أو نقدان إني تاجين برسيرف أي بيت بعدين يا كم على ذا برسيرف ويا غوغوليتي بروتينس كيو برسيرف بيت بعدين مال بربرنا يو سيلكا شيب كيس اوكي واي لكن نوغليا هالوماي سيلسكا كودعا دا كو يدي مخدي waxay leedahay all organs oo dhig lagaa iskiimiyo dhimanay organ walba soo qaad iskiimi ku dhac markaas hal leek reebi laakin except brain brain ka kariba brain ka necrosis ka dhaco waxa raaco enzymes raacan wa baran doona insha Allah asab ku xigo asiga waxa dhahan liquefactive dhahan يا برينك وعك دعه لك وفقتي في نجروس أقرأ أو تجينا إن شاء الله don't worry هدي تاجنا هذا لي بقولتي في نجروس تاجنا غيار محمد أمريكا area ده أما ماشى نجروس كذا عم أورجن نجروس كذا عين نجروس كام حاسة وإسكيميا هل مربوط عن له غياري بيل قرمة لا
organ ka hadu dhinto oo yeesho marka wajed shape waa maxay hadu shape kiisa noqdo qaabkan oo kale mana intuu ka xirmay dhe meeshaana dhimatay shape gana nooca soo kale sometimes waxay dhahaan point of focus na way dhahaan ya point of focus because ايش مركز ارتد بعد هو دريم ان عقل دي مو معناه point of focus ماشي ايش مركز صار بعد دريم ان عقل دي مو هذه شيء كاسو كل اي يا شطو بدنا واخا سو كوسك ديلو ويدي ما سو فاسكولار اكلوشن اسو يا فاسكولار اكلوشن اسو ما سو قاعده كنا تصاله وحفزلك خير شيء aw observation keenay gurdada in sharh sheeg dufinta salka salo galadi ana inta aan ku heesto vascular adan ku heesto fiir xida aan ku heesta ay waxa samaysmay ha waxa samaysmay hala irso baytina degas ma gente waydi waydina xidid kfaada xirta midin barno aan faadiga magciis xid xiraa atherosclerosis معناها طبعا جرى شيء قرقص نقيل علي وعاص كم واه معي atherosclerosis واه atherosclerosis كم حصل وحو حري بلا سبلاي ده سو مركو حلنا بلا سبلاي كان ايريد او سينا ما دعاي ديغا وكحرما ده سو ايريد هدا ديمتو وحي يلنا ديغا كحرمي له ما دعاي vascular occlusion اب سو ما لا معدي ديغا كحرمي ديغا دو حرمه ما يمانا بيلا ايمانس تسليدي ليك مش معاد مخو جدود نقيبه ايداد مش جدود مركه 40 نقطه وانا ادا بلاد نو ادو اير ما انت اسودو ليك ما ادين هاي دا سو مركه ميا ليك ما ادين ادا بيلو وحير واجرا بليق وا غارا ابا يرادو لكن كلام جافير سي بيل بيلو لكن مركه ايمانو تبدا waxaan aanay xididka markuu xiro atherosclerosis dufi markii xirto waa wada haymaysh la inaqso bilaaw inaqad ku cilisay naqeyno waade koob problem wuxuu ka dhalnaa xididku xirmo xididka markuu xirmo waxa xira atherosclerosis saalo kale vascular occlusion ada dhig ma mara may ma mara xaalada marka barangiga xirmay soo meel ma siyo barangiyal ma jiraano soo saalo kale eeridaano kale artery soo gale artery ga meeq barangigu bixi waxa ka soo qaadi marka barangigaana xirmay barangigaan eerid uu sii bisay dhimaysay because eeridan kala barangigaana siyo eeridan kala barangigaana siyo daasoo amarka wax dhintiya waa halkaan eeriyo daasoo amarka maxay yeelatay focus point of focus ala widget shape point of focus ala ama widget shape maxa sawway vascular occlusion ade vascular occlusion asaw daasoo amarka waxa u bixinay point of focus بيل مفن ردنا جيمر اغيالي ردنا دائما غشيد وحال هذا بلادك وحاجير دونه ري انتر يا جيران ميل ها معنانا ميل وكي حريا ميل وكي جيران بدنا وحقول على هذا كوبا له دبل انرفيشن دبل محلا بلا سبلاي وكوبا له ايه دان يا كوبا وحاجير مكتاي double supply la hajir marka waxa leenahay inter wax kala ma ahan meeshan infraction ka dhac saale waxa infraction infraction wax kala ma waa maxay iskiimiyadii la waa mugtaadi waa necrosis ka socota infraction kan dhacay meesh uu ka dhac ka soo qaado kale waxaan ka soo qaadanay inta waxaan ku heystaa organ organ ga xididka soo galo xididkan barangiga soo leeyahay saale waxaan ka soo qaaday meeshan uu kala ku xirmay dhigi marka halkan oo ka istaagay waxa ka soo qaaday markii dhig black in tusan ka istaagino eeridaano kala xalana dhiga ka socdo ama waxa badana kan redka badana tusaale ugu fiican la soo qaataa markuu u dhaco venous vein occlusion go'do gaas dhigi hor u socday waa istaaga stethoscope kala soo qaada sida aad sheegay macara dhigo soo gala laakiin soconaa taaso kalmar infraction kis ma noqna bell infraction
وريد انفراكشن سوري ريد انفراكشن اربع ريد انفراكشن عقله بيل انفراكشن ماشي اوفو دا فاهمين وما معك ماشي اللي متي ديق لا هذا نقطه وبيل ماشي اللي متي ديق هذا يقصو دات امريكا او قصوده او ميل كل كيمت ما عليه ريد عليه اي ايش كم سؤال حسو قادني تستسك تسال بدايه تستسك وفاهم كرتا تستسك يبل منري سوقا بلمنري وما حسن بابا بلمنري انفراكشن يبقى سوقا تست انفراكشن ده سو امرك بلمنري وارتين دبل دبل واي تستي وارتين دبل دبل واي اذا ادي وبنيان كودا معنا ماشي معكم مع سلاميني مركا نجروس كليدادو كواكوليتيف وبلا توفيق.